بیر دلی حکایه‌دیر سنله منیم حکایه‌میز. اوره‌ییمیز، گؤزلریمیز، سئوگی دولو باخیشیمیز دویون دوشدو بیر-بیرینه. کؤنلوموزدن جوت قوش اوچدو. بیری سنین، بیری منیم. سئوگیمیز اوچدو گؤیلره. او قوشلار بیر بوداق تاپدی. سیغیندیلار سئوه-سئوه. قورخا-قورخا، یاواش-یاواش. یووا قوروب یاشادیلار. او بوداق دا سئوگیمیزی آلقیشلادی. آمما سونوندا سن قانادلاندین، اوچوب گئتدین اوزاقلارا، الیم چاتماز بیر دیارا. ایندی من ده اوتورموشام بیر بوداقدا، سنسیزلیگی ایزله‌ییرم. بورونموشم اؤز آهیما. تکجه، تکجه سنی گؤزله‌ییرم. سسلندیرن ماهرخ افرا.